ناظرين مان وقتي موجود هستون تعلقه دوڙ جيڪو 60 ميل هستي اي سي دوڙ آبادگار آبادگار حوالا م جيڪو بد اخلاقي پيش آ ڪريا هتي 60 ميل آبادگار احتجاج کنا بيا به ڦولا خنو ته چيا گشا ايدا جيڪو دوڙ اي سي عباس دايو هما هارين گنا ظلم کدي نشتي ہیں زمیندار گنا ظلم کدي نشتي ہیں هما ڊيلر گنا ملدي ہیں 2900 روپيا بوري ايدا ششڪ جي کتي تعلقه دوڙ چا ڪلر زميندار هاري نه ملگي زميندار هاري هموندا رهوگا اي سي آفيس هموندا آهن ڌڪو آندگي ۽ آهي جيڪو ڪاغذ ستون فارم آوا دنگ آهي ديما جنگي اي اي سي ڪرپٽر هٽائين ٿي بروئي مين زميندار ۽ هاري هر بچين اي دا معاشي قتل کٿي کنگي اي ظالم اي سي اي مدي بد اخلاق اي سي اي معاشي شي تنگو مارا مهرباني کٿي کو جوائن اي سي جوائن آفيسر اي دا ديان اشير هڪڙا بدلي کنا دير خشان اي شي جو کوئی مدي ڪرپٽ آفيسر ڊيلر گنا مل the ما گورنر ۽ چيف سيڪريٽري را اپيل کنگون مهرباني کنا اي ڪرپٽ اي سي ريڪارڊ هٽائي نا. گڏ ٿئي ساري جي دوب تعلقي تي زميندار اي اي سي تي دوب تعلقي دوب دا عباس علي دايا اهو جيڪو زميندار ويندي اٿئي ان تي بدتميزي سان پيش اودي ۽ ان معنيٰ نه ڀاڻ جيڪو موجود هي پئي ڊيل وارا مليل هي اٿئي ڪميشن تي ان کي کپي ٿا پئي پوري تعلقي سان جانچ ڪرو 3000 روپئي ٻوري ملدي پئي ۽ ڊيل جيڪي آهن اهي کپي ٿي پن ۽ زميندارن کي پاڻ ڏيڻ جي لاء تيار ڪونهي اڄ ان سلسلي جي اسان هت 60 ميل تي گڏ ٿيون اڳتي انشاء الله جيڪڏهن اسان کي ڀاڻ نه ملسي اسان اڳتي تو اي سي آفيس جا گهيرا ڪريسون ۽ اسان جا مطالبا اهو ئي آهي ته ڊي سي صاحب کو چيف منسٽر صاحب کو گورنر صاحب کو ۽ جيڪي اعليٰ اختيار آهن ان کو ته اي سي ڪرپٽ کو هٽايا وڃي جلد تو جلد ۽ ٻيا ڪو ايماندار آفيس ۽ اي تائين جو جهڙا زميندار ويدن ان تي ستين فارم ڦري the ۽ بدتميزي ڪري the اهڙا بدتميز آفيسر هٽايا وڃي. اي سي صاحب دايو صاحب نالو عباس مالڪ ڪونه جو نالو هن جو آهي سٺو پر ماڻهو صحيح ناهي هن کي چوندس مان دايو هي جو ستون فارم منهنجو صحيح ڦاڙيو اٿس هي ڏسو ثابوت آ انهي ۾ مونکي ڪلر جون 45 ٻوريون مليون اتي هن هڪڙي هٿ سان هيڏي اڇرائي ڇڏيو اهي مونکي نه مليون اهو ان جي نالي ۾ محمد رمضان آهي ڇا جي ڪري هاڻي هي منهنجا پرچيون ڦاڙيا اٿس ۽ مونکي ڪلر ڪونهي مونکي چي جيل موڪليندس ڇا جي ڪري جيل مان ڪو نشائي آهيان يا مان ڌاڙيل آهيان يا مان چور آهيان هن جي آ 50000 پگهار ته منهنجي آ هتي ڪروڙن جي پراپرٽي مونکي ڏک ني مان ته ستون فارم منهنجو نه ڦاڙيا ۽ انهي ڳالهه ۾ ڪلر ڀلي مونکي نه ڏيا. ڪز مان بس چينل آ سلام کن گئو جو مين غريب ڏکيل آبادگار نگا ڌوکا عشق نگا مين آواز آ برزا the گئي مان شڪر گزار ہوں بس چينل آ ادا اي کو سياسي ۾ جنگ نہیں اي غريب آبادگار آ پي پي والو به اسان فنڪشن ليگ والو اسان پي ٽي آئي والو اسان درو غريب آبادگار آ اي سي ڇڏي مان ظلم کن گئي نا انصافي هر ظالم خلاف مان آواز اٿارون همشن هي ڪلر جيڪو اس 1700 روپيا ٻوري سي سي هزار کن گيا اي ملي ڀڳت اي شني. دايو صاحب ڪلر بليڪ ۾ بيچ رها هي اور آبادگار سخت پريشان ۾ هي اور يه بدتميز ڪر رها هي آفيس ۾ جا ڪي زميندارو سي بدتميزي بات ڪر رها هي هماري جو ستو فارم زمين کا ستا فارم هي اس ڪاغذ ڪي برهمتي ڪر رها هي وو ڦاڙ ڪي اس ڪي منه ۾ لگا رها هي اور جو بي بندا جا رها هي ڪوئي بي همارا زميندار جا رها هي اس سي بدتميزي بات ڪر رها هي. جي ناظرين اي جيڪو آبادگار ۽ سما چيور اشڪ داندو هميشه اشا گشت ته ته جيڪو ڪرپٽ اي سي جيڪو تعلقه دوڙ آفيسر سي هميشي هٽاني ۾ آبادگار ۽ بيچيني ختم ڪري ڪيميرا ٽيم اواريا وش نيوز 60 ميل.